کاشت ترا عرض کھنا مقتنگیں دل درمان بھی مرشی منی شے آخریں میں حال تا سر پلکنی وش پیمار بھی تو تک گاں متھئی گماشے آجزاں پھگ آف داما کف گاں سر رب روح یادیاں ترشے بیا میں گندگا یا مرض پتی بیدگا یا سہ روش خوش یا کاشد میرا زابشی بس یا تنگیں دل درمان بھی مرشی برو جلدی برو میں حال تا سر پلکنی جلدی برو گسما آجزاں تو نند نہ دیرا مخاں پھاگاں شپادی گا برو تو موجگاں پادا مخاں جراں ہمیں لدیں کاہنا تو کاتنے وسام جاں گوشی زندگی دیر کفت گئیں گوش موت مہماں بیت گئیں بس انتظار ہیں صرف تئی موت فرشتہ نشت گئیں اور اٹھی نوے میں حسرت ہیں گوش جلدی بیان ارمان بھی کاشت برو جلدی گوشی گوش کیا میں دل درمان بھی مرشی برو تو نی برو میں حال تا سر